اللهم صل على سيدنا محمد وآله وعترته بيداد كل ملوم لك أستغفر الله الذي لا إله إلا هو والحي القيوم وأتوب إليه يا حي يا قيوم. تو سہارا بے کسوں کا بے بسوں کا آسرا، ہر طرف ہے فیض تیرا، ہر طرف تیری عطا ہے، جہاں عاشق خدا کا تیرا عاشق خود خدا. اللهم صل على سيدنا محمد وآله وعترته بيداد كل ملوم لك أستغفر